بسم الله الرحمن الرحيم. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم. আমার কণ্ঠ অবশ্যই ভালো না, তারপরেও সকাল সকাল কোরআন তেলাওয়াত করলাম, এই জন্য মনটা ভরে গেল। সবাই ভিডিওটি শেয়ার করে দিবেন। আল্লাহ হাফেজ, আসসালামু আলাইকুম।